دا ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. لجپال اقبال کمال ہووی، اے لج پرور لجپالا، تیکوں رب اکبر محبوب بݨائے، سرور مخدوم نرالا۔ من ڳالھ اساں بے حالیاں دی، سوہݨا چن مطلب دا لالا۔ آزاد قبر وچ منہ ݙکھلاویں، واللیل دے زلفیں والا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا ایں پاک محفل ذکر میلاد شریف وچ مل ٻہݨ اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ لائق صد العلماء، استاذ الحفاظ حضرت علامہ مولانا قبلہ حبیب الرحمن صاحب سیالوی دامت برکاتہم العالیہ، اور میں کنوں پہلے سوہݨا خطاب فرماوݨ والے حضرت علامہ مولانا قبلہ قاری مسلم قادری صاحب، قبلہ عبدالکریم صاحب اور قاری حسن محمود صاحب، اے سارے محبوب تہاݙے سامݨے جلوہ فگان ہن۔ انہیں دا دیدار ہی کرو ٻیٹھے تے سبحان اللہ کر تے اوندا ذکر اذکار ہی کرو ٻیٹھے۔ الحمدللہ، آپاں ساریں دا ملاوݨ دا سبب اساݙے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ حاجی عبدالحمید صاحب اور انہیں دے بیٹے جناب قبلہ محمد عثمان حمید صاحب، اللہ کریم انہیں دی عمر دراز فرماوے، اللہ کریم ایں گھر تے کروڑہاں رحمتیں دا نزول فرماوے۔ تہاں سارے حضور سئیں دے ذکر سݨݨ دی خاطر آیو، اللہ کریم تمام کوں قدم قدم تے ڈھڳ ساریاں نیکیاں عطا فرماوے۔ نبی سئیں دے رنگے ہوئے سوہݨے بیان استاد صاحب دے آپ سݨ گھدن وے، تے میں آپ کوں سبق سݨاوݨ دی نیت نال حضور دی شان سݨیساں۔ سبق تاں ہنیں کوں سݨیساں، تہاݙے کیتے بیان ہوسے، تے میکوں پتہ کائنی جو یار تہاں کتنی دیر حضور دا ذکر سݨ تے ٹھردے وے، لیکن کامل فرمیندن، اے توجہ نال سݨسو تاں انشاءاللہ سبحان اللہ آپے اکھیسو۔ کامل فرمیندن، مینہ وس پوے تاں زمیندار خوش تھیندے، دھپ نکلے تاں دکاندار خوش تھیندے، جݙاں مٹھے محمد دا ذکر ہووے ولا ایماندار خوش تھیندے۔ الحمدللہ ایمانداریں دا مجمع ہے، محبت نال سݨسو تاں انشاءاللہ چس امسے۔ بھاویں تاں تہاں آہدو یار اڄ پہلی دفعہ پھس ڳئے سے مولویں دے ہتھ اچ، اتنی دیر کر ݙتی ہے نے۔ قبلہ سئیں استاد صاحب، ہک مولانا صاحب ڳالھ سݨائی ہے میکوں، آکھے سئیں ہک جاہ تے تقریر کرݨ ڳیوم، سارے جتنی ہوون ٹھر تے سبحان اللہ کرن، تے ہک ٻیٹھا ہووے، آکھے سئیں ایویں کیتی ٻیٹھا ہووے تے سوندری پئی ٻیٹھا ہووے۔ آکھے میں ݙریا ٻیٹھا ہم یار، ٻئے تاں ٹھریے ٻیٹھن تے اے کاوڑیا ٻیٹھے۔ میں جلدی مائیک چھوڑاں، متاں مائیک کھس گھنے۔ آکھے سئیں میں بس کیتم۔ آ تے میکوں وݙی بھاکل بھریے ہوں بندے، آکھے واہ واہ قاری صاحب، اڄ تاں چس کر ݙتی۔ آکھے میں آکھے وے مریں، اتھائیں کیوں نہ الیندا ہاویں؟ آکھے یار ناراض نہ تھیویں، میں ٻیڑا ݙتی ٻیٹھا۔ تہاں جے ٻیڑا ݙتی ٻیٹھو تاں نہ ہلاؤ، نہ تاں حضور دے ذکر اچ ہمیشہ حضور دے عاشق ٹھر تے کیا آہدن؟ سبحان اللہ۔